السلام علیکم جی۔ آواز نہیں اچھنی، تھوڑا اچا بولو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ الحمدللہ۔ اللہ پاک خوش رکھے۔ اچھا جناب، انہاں کیا ناں ہے پورا؟ ماڑا ناں محمد شعیب۔ محمد شعیب۔ جی۔ کتھا رہنے نے پچھے؟ اساں نکیال نے۔ تے اتھا کتھا رہنے ہو؟ اتھا نیو سٹی۔ اچھا، ایہہ گل دسو، تساں نی جی لڑائی ہوئی ہے، جی۔ ایہہ کتھا ہوئی ہے؟ اے سسرال ہوئی ہے۔ سسرال ہوئی ہے۔ جی۔ تے لڑائی نی وجہ کیا بنتی ہے؟ سچ سچ بول۔ لڑائی نی وجہ اے ہے کہ اساں اتھا رہنے ساں، اساں کی مالکاں اتھا چھوڑیا سی۔ مالکاں نا کیا ناں سی؟ مالکاں نا ناں پھلا بیگم۔ اچھا۔ تے اساں کول کاغذ سن، تھانے نے، ہر چیز، اساں رہی رہے ساں قانون نے ذریعے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ تے فری رہی رہے سو، کرایہ دی رہے سو؟ اساں 10,000 روپیہ کرایہ دینے ساں۔ مہینے نا، سالے نا؟ مہینے نا۔ مہینے، اچھا۔ تے اساں کی غنڈے آئے، انہاں اساں کی ماریا۔ غنڈے نا کیا ناں سی، پتہ ہے؟ غنڈے نا ناں جی ناصر ناں سی۔ جی۔ بالی۔ اچھا۔ تے کاشو بلا۔ اچھا۔ اے ترے بندے سن۔ تے اک شینا بیگم۔ اچھا۔ چار بندے آئے، تالا بھنیا نے، جی۔ دیوار ٹپی تے اندر آئے۔ اچھا۔ میں گھر کلا موجود ساں، انہاں میکی تالا بھنی کے دیوار ٹپی کے؟ ہاں۔ اے فیر کیہڑی گل ہوئی؟ تالا بھنیا نے، فیر کچھ گیٹا چوں اندر آئے۔ ٹھیک۔ کچھ دیوار ٹپی تے اندر آئے۔ ٹھیک ہے۔ اے چار بندے آئے، انہاں میکی ماریا۔ اچھا۔ بے دردی نال ماریا۔ جی۔ پستولے نال، ڈنڈے سن انہاں کول۔ جی۔ انہاں میکی ماریا۔ تے کنے کیا ہویا؟ آواز کی نہ بنی اچا؟ آواز میکی اتھا ماریا، ڈنڈا انہاں ماریا، آواز نہیں اچھنی میکی۔ اچھا۔ جی ہاں۔ تے تساں تھانے ساتھ درخواست کرائی ہے؟ جی، تھانے درخواست اساں اُلے نہیں سی کرائی، تے اساں کی ڈرایا دھمکایا سی نے۔ اچھا۔ کہ تساں تھانے درخواست دتی، اساں تہاڑے بچیاں کی، تکی گولی ماری اس۔ اچھا، جیہڑے نال بیٹھے ہیں محترمہ، کیا لگنے سنے؟ جی، یہ ماڑی بیوی ہے۔ اچھا۔ جی ہاں، انہاں کی بھی ڈرایا دھمکایا نے، ان ماڑے بچیاں کی بھی، انہاں کی سرے پستول رکھی رکھیا نے۔ اچھا۔ کہ اساں انہاں کی گولی ماری اڑساں، جے تساں قانون نا یا کسے نا سہارا گھندا نے۔ اچھا۔ یا تساں کسے کی بایا۔ تے اس ٹائم جسلے تساں ماریا سی، کوئی بندہ گواہ ہے سنا؟ جی، ساڑا بیوی بچہ تے ماڑا سالا گواہ ہے۔ تے سالا کدھر ہے اس ٹائم؟ پنڈی چلا گیا ہے اپنے گھر۔ کیوں اس کی بھیجیا؟ والدہ بیمار ہے۔ اللہ تعالیٰ صحت دے۔ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ جی، ٹھیک۔ اچھا، گل بہت، تساں موقع پہ ایسو؟ جی نہیں، اساں پنڈی تو آئے ہاں، میں تے میرا بھائی تے اگے سامان سارا گلی سٹیا سی نے۔ جی۔ میرے میاں سامان کڈنے پے سن۔ تے میں پچھیا تے انہاں میکی بڑا بے دردی نال انہاں ماریا ساریاں۔ تے میرے کولوں فون کھسی گھدن، انہاں نے فون ضبط کری گھدن، کسے نال رابطہ نہیں انہاں کرن دتا، اساں کی بلیک میل کرنے سن۔ تے بلیک میل کیا مطلب، کیا بلیک میل؟ بلیک میل کرنے سن ناصر تے بلا جیہڑا وے، او میکی آنے سن مارنے آلے، مسا کہ اس طرح کم کر، نہیں تے تیرے میاں کی گولی ماری۔ کس طرح کم کرو، کیا بھائی؟ غلط کم کر مارنے آلے۔ استغفر اللہ۔ تے مسا کہ اساں نال غلط کم کر، میں گولی ماری اوڑساں تہاڑے جنے کی۔ میں تساں گولی ماری اوڑو، پر میں اے کم نہ کرنی۔ صحیح گل ہے۔ تے میرے بھائی کی بھی بلا مفت انہاں چنڈاں ماریاں۔ او بیچارہ میکی چھوڑن آیا سی، اس نال اس کیس کی کوئی لینا دینا ہی کونی سی۔ جی۔ تے اس کی بھی ایویں انہاں چنڈاں شنڈاں ماریاں۔ تے جس مکان ہی رہنے تساں، اس نا کوئی اگر رولا سی، کوئی کیس لگا سی یا؟ جی، کیس مالک جیتی گئے سن۔ جی۔ اساں کول سارے کاغذ موجود ہن۔ جی۔ قانون نے ہر چیز نے اساں کول موجود ہے۔ جی۔ انہاں جناب عالی اتھوں کاغذ بھی ساڑے گھروں کڈی کھڑے۔ جی۔ اے جیہڑی انہاں نی خالہ سی۔ جی۔ 40,000 روپیہ بھی سی، او بھی کڈی کھڑیا انہاں۔ فریج بھی سی۔ ساڑا فریج اتھے پیا، ساڑا ٹی وی بھنیا نے، اک ساڑا پکھا سی، او بھی انہاں بھنیا ہویا۔ تے فریج ہی بھنی اوڑیا یا؟ جی ہاں، فریج اتھے پیا، او نہیں بھنیا۔ تے ساڑا سامان ٹرالی پر لدائی زبردستی، ماڑے والد صاحب نے گھر اتھے نیو سٹی لانے تے آئے۔ جی۔ فیر اساں کی بھی اتھے لانے تے او آپوں آئے، ڈرایا دھمکایا نے ماڑے والد کی، والدہ کی، ماڑے بھین بھراواں کی کہ تساں کسے کی بایا، اساں تساں کی جانی مارساں، اساں کی جان نا خطرہ وے، اے ترے غنڈے، اساں گھروں باہر نہ جائی سکنے۔ ماڑی بیوی، بچے، والدہ، اساں ساریاں کی۔ اے جیہڑا ناصر ہے، بلال بالی تے بلا جیہڑا بوئے نا ہے، اساں ان ترے بندیاں کولوں اساں کی خطرہ ہے۔ تے تھانے درخواست دتی، انہاں کول لایا بایا، اسی واپس بیل جی، انہاں بایا لایا کہ اساں ایکشن گھنساں، اساں درخواست تھانے دے ہی آئے ہاں۔ نہ، انشاءاللہ جیہڑا مہر رشید صاحب ایس ایچ او جیہڑے انشاءاللہ او میرٹ پر کاروائی کرساں، او اے نہیں سوچن لگے کہ اگلی پارٹی امیر ہے یا غریب ہے۔ جی، انہاں جیہڑی گل ہوئی میرٹ پر کاروائی کرساں انشاءاللہ۔ اساں کی کچھ نہیں چاہینا، اساں کی انصاف چاہینا۔ ماڑی بیوی کی انہاں چھکیا، تریا، زیادتی کرنے نی کوشش کیتی رہے۔ ماڑے بچیاں سرے پستول رکھی رکھیا نے، اساں کی غلط گلاں منانے رہے۔ ماڑے مالک انگلینڈ چلے گئے، انہاں نے بارے چ وی غلط گلاں، انہاں کی فون اچھنا سی، تے اے آنے سن کہ تو جیہڑی گل اساں آکھساں، او بایاں، ساڑے سرے انہاں پستول رکھے سن۔ وہ یہ گل بایو ہوئی؟ ڈنڈے، جی ہاں، کہ تساں کوئی وی گل جیہڑی ہے نا، اساں نے آکھنے تو بغیر نہیں بانی۔ تے تساں نے ابو نا کیا ناں ہے؟ ماڑے ابو نا ناں محمد طفیل۔ محمد طفیل۔ جی۔ تے بڑا دکھ لگا ناظرین۔ چلو، اگر دوئی ساڑا سامان وی اتھا برباد ہونا، گیٹاں نے باہر پیا ہویا۔ اساں نے دو بچے، اساں گزارا کرنے آں، دیہاڑ لائی کھانے آں۔ اساں کی انصاف چاہینا ہے کہ اے غنڈے بنے ہوئے، لوکاں نے گھر جائی زیادتیاں کرنے، مارنے۔ اے کوئی طریقہ کار نہیں ہے۔ کل اگر اساں نے میاں پر بچیاں پر وادھی گھاٹی ہوئی، اے ترے جوابدار ہوسن۔ اساں ایس ایچ او صاحب اگے اپیل کرنے آں، وزیر اعظم صاحب اگے اپیل کرنے آں، ڈی ایس پی صاحب اساں اپیل کرنے آں میرپور کہ اساں کی انصاف چاہینا۔ اساں نے اساں کی انصاف لبھے۔ وادھی گھاٹی ہوئی تے اے ذمہ دار۔ اج اساں بولے آں، انہاں اساں کی ماریا، کل اساں کی ہور کوئی مارسی، تے فیر اساں اس طرح مار کھانے رہساں۔ اساں کی انصاف چاہینا۔ چلو ناظرین، تساں نے ساریاں گلاں سنیاں، تساں اپنی رہنمائی دیو اس نے حوالے نال۔ تے باقی میں دوسری جیہڑی پارٹی ہے، میں انہیں گزارش کرنا، اگر تساں میکی مناسب سمجھنے ہو، تساں اپنا موقف وی دئی سکنے ہو، میں انہاں نوں وی حاضر ہاں انشاءاللہ۔ ہن ظاہر ہے ناظرین، غریب بندے آخنے آ سامان ٹٹیا ہے، اتھا رکھیا باہر وے، صوفے صوفے ٹٹے دسنے میکی۔ اساں روپیہ روپیہ جوڑی، اساں فریج گھندا وے، غریب بندے آں، اساں نی تھوڑی مالکاں وی سپورٹ کیتی سی۔ فریج نہیں۔ او وی انہاں رکھی گھندا، ساڑا ٹی وی بھنیا انہاں، اساں نال بڑی زیادتی کیتی نے، تشدد اتنا کیتیا نے میکی، سرے ماڑے پستول مارے نے، اکھیاں نال میکی۔ کتھا لگا پستول؟ لگے نشان پیا؟ لگیا نشان پیا۔ اے سامنے نیل پیا وے۔ اے نشان دسنا اک نکا جیا۔ اے تے۔ اچھا۔ ٹھیک ہے، تے میکی انہاں اتنا تشدد کیتا، فیر انہاں ماڑے بھراؤ کی ڈرایا دھمکایا کہ تو انہاں کی بالکل گھروں باہر نہیں جان دینا، نہیں تاں اساں تکی وی مارساں۔ ماڑے والد صاحب، والدہ وا، ساریاں کی خطرہ ہے۔ اساں اپیل ہی ہے کہ اساں انصاف چاہیے۔ تے جیہڑے بیٹھے ہو والد والدہ نی اپنی جگہ یا کسے نی؟ جی نہ، اساں کرائے پر رہنے۔ اے اتھے وی کرائے پر رہنے ہو؟ جی ہاں۔ اے ناظرین نے داستان تو سنی ہوسی، تے باقی عوام علاقہ وی اس نے حوالے نال باں کہ انہیں کی انصاف لبھنا چاہینا یا نہیں لبھنا چاہینا۔ ماڑی سوچ نے مطابق ناظرین نال زیادتی ہوئی ہے۔ ہن جسے محترمہ بائی رہی ہے کہ ماڑے نال زیادتی کرنے نی کوشش کری رہے ہاں، تے باقی میں انہیں کی اس ٹائم وی گزارش کیتی سی، ہن وی گزارش کرنا پیا۔ جس سو گلاں کیتیاں اپنی زبانی صحیح کیتی، سوچی سمجھی۔ اساں کلمہ پڑھتا ہے گانے بانے، جیڑی اساں نال گل ہوئی ہے، اساں او بانے آں، اساں جھوٹ اک گل وی نہ بانے۔ جیڑیاں گلاں انہاں اساں نال کیتیاں، زیادتیاں کیتیاں، اساں سچ بایا۔ اساں کی جان نا خطرہ ہے، اساں کی سپورٹ چاہیے۔ او جیڑی شینا بیگم ہے، اس کول کھلی تے اساں کی مروایا۔ اے گنڈے انہاں آندے۔ انہاں آپو کول ماریا سی؟ انہاں وی اساں کی ماریا، ماڑی بیوی کی ڈرایا دھمکایا نے۔ مڑی ماڑے بکسے نا تالا بھنیا انہاں، کاغذ وی کڈی کھڑے مکانے نے، اور 40,000 روپیہ وی انہاں کڈی کھڑیا۔ 40,000 روپیہ۔ بڑا افسوس نا مقام ہے ناظرین، تساں تکیاں ہوسن، گلاں سنیاں ہوسن۔ ہن میں صرف اتنی گزارش کرنا ایس ایچ او صاحب کی، کیونکہ ایس ایچ او صاحب اور می یقین ہے وہ میرے پر کاروائی کرساں۔ اساں کی انصاف چاہینا، اساں کی کچھ وی نہیں چاہینا، اساں کی صرف انصاف چاہینا۔ اساں غریب بندے ہاں، اج انہاں اساں کی ماریا، کل ہور اساں کی کوئی مارسی۔ تے تساں برائے مہربانی اساں کی انصاف چاہینا۔ تساں ہن انہاں مکانے واپس جاسو یا نہ جانے؟ اساں جاساں، اساں کول ساڑے کول کاغذ موجود ہیں، ڈاکومنٹس موجود ہیں، اساں انہاں مکاناں چ رہنا چاہنے ہاں۔ اساں 1 سال نا ایگریمنٹ ہویا ماڑا۔ سو کل لکھ جاسو، تو تھانے ملازم کھڑو۔ اساں ملازم کھڑساں، ضرور کھڑساں، اساں کی انصاف لبھے، اساں اتھے ضرور جاساں۔ پولیس ساڑے نال جسی، اساں سامان اتھے واپس رکھساں۔ اگر اساں کول کوئی گھاٹا وادھا ہونا، اس نے ذمہ دار اے ترے بندے اور چارے ہے، جیڑی نال مالک انہاں نی مکان بنی ہوئی ہے، او وی۔ چارے بندیاں کولوں اساں کی خطرہ ہے۔ اے ناظرین، اساں نے پوری داستان سنتی ہے، تساں ہور کوئی مزید بانا چاہنے ہو؟ بس اساں بس انصاف چاہینا، اساں کی کچھ نہیں چاہینا۔ اپنی جان نا خطرہ ہے۔ اساں کی عزت نا خطرہ، اساں کی اتھا اساں راتی رہنے، اساں نے گھر حویلی اچھی نہیں، اساں نے گھر کوئی بندہ آیا، اس نے ذمہ دار اے بندے، اے چارے بندے۔ اساں کوئی وی گھاٹا وادھا ہوے، اے بندے ذمہ دار۔ تے تساں کیا کم کرنے ہو؟ جی، میں نوکری کرنا وا، اے دیہاڑ شیہاڑ لانا وا۔ دیہاڑی لانے ہو؟ جی ہاں۔ چلو، اللہ تعالیٰ سے روزی برکت فرمائے۔ باقی ناظرین، انہاں نے سانی پوری داستان سنتی ہوسی، تے ہن فیر دوبارہ گزارش کرنا، اگر دوئی پارٹی می مناسب سمجھنی ہے، اپنا موقف دی کنے، میں انہاں وی حاضر ہاں۔ تے باقی ایس ایچ او صاحب کی یہ گزارش کرنا کہ میرے پر کاروائی کراں، چھان بین کری کے مکمل، تاکہ انہیں کی کوئی زیادتی نہ انہاں نال ہوئے، اے نہ سوچاں کہ اساں غریب ساں، انہاں نال ساڈے نال بے انصافی ہوئی ہے۔ تے انشاءاللہ میکی امید ہے تساں انصاف لبسی۔ اساں کی انصاف چاہیے کہ دیہاڑو دیہاڑ گنڈے بنے، لوکاں نے گھر بڑی تے لوکاں زیادتیاں وی کرنے، مارنے۔ ٹھیک ہے جی، ویڈیو بند کری، اجازت ہے؟ جی، اجازت۔ شکریہ، جزاک اللہ خیر۔